پمنا چو مگرے ارساں تو شل مکاں، من نوں واتر بیاں مکایاں دوبر، من نوں واتر بیاں مکایاں دوبر۔ بس دعا کاں اماں، بس دعا کاں اماں۔ روچ صد بر تئی عکس من چکتا، ہر سبا کاگدے پہ ترا لکھتا۔ من برات شپے 2 بجا پاکستان ایف سی والاہاں گوں وتی وردی و گوں وتی گداں ہمے کاکی وردیاں اتکا منی دیم ءَ گپت کت جت اور مئے لوگ ءِ چیز شنگینتا۔ منی مئے لوگ ءِ مطلب چیز شنگینتا، دور داتا اور زر برتا، موبائل بو، لیپ ٹاپ برتا۔ اے کمرہ کہ اے بچک وپتگا، اے کمرہ توکا من وپتگ تو منی مات وپتگا، مئے کستریں گوہار وپتگا۔ کمرہ دگہ بازا، بلے ماتارا ہمے ترس ات کہ اے دز شپ ءِ وہدا بیایاں، منی چکا مدزاں مبراں۔ انچوش کہ بازیں ماتانی چکانا آہانی دیما چہ دزتگنتی برتگنتی۔ گڑا اے بزگیں ماتارا ہمے ترس ات کہ منی چکا منی دیما مبراں، منی باپشت یا دومی کمرہ ما بواپیننی، ہمے دز بیاہاں بدزنتی ببرنتی۔ ہمے ترسا آئیا وتی چکارا وتی بانزل ءِ چیرا واپینت۔ بلے اے ظالم ءَ شپ ءِ وہدا اتک، دروازگ پروشت ءُ لگت اور لٹ و کٹ کت، مار گران کت، جت، مئے براتر مئے دیم ءَ زشو۔ ما یرا بار بار ہمے سوال کت، گر کت، انگو من تیلانک دا، آنگو تیلانک دا، لگت جا، مشت جا۔ من بس ہمے پریات کو کہ منی برات ءِ گناہ چی ایں؟ آئی ءَ چے کتا؟ تو کجام گناہ ءَ ایشی ءَ ورگ ءَ ئے؟ منا بس ہمے جواب ءَ بدے، من وتی برات ءَ دست ءَ وت ترا دیاں ببری۔ بلے عدالت ءَ پیش بدار، ہر چیز کنے بکن، بلے ہمے گپ ءَ بگوش تئی برات ءَ چے کتا؟ بلے منا ہچ جواب نہ، چو گنگ ءِ وڑا زبان ءِ ہشک ءَ ہچ گپ ءَ منا نہ گوشت کہ تئی برات ءِ ظلم ایشی یا تئی برات ءَ اے گناہ کتا۔ ہمے معصوم تئی واسطہ پروپیگنڈا کن کہ آئی ءَ لوگ ءَ درآیگ لج کن، ترا نالت انت۔ تو بلوچ ءِ چکچینی عادت کتا، دزی عادت کتا۔ منا مرچی سے روچ کہ ما اے سی پیک روڈ تجابان ءَ بند کتا، منی براتارا مئے بازار سنگ آباد کہ آئی ءِ جاگہ ءَ ہمودا چہ چست کنگ بو شپ ءِ 2 بجا۔ منا مرچی سے روچے ما اے روڈ بند کتا و ادا نشتگوں۔ زی بیگہ 6 بجے ٹائما منا گوشگ بوت کہ تئی برات استے آ ڈی سی ءِ دفتر ءَ انت، تو وتی مردماں راہ دے مذاکرات ءِ واسطہ۔ ما تئی برات ءَ دئیں۔ مذاکرات والا شتا، منا گوشے مذاکرات ءَ منی فیملی مردم گونا۔ آ شتا گوشی، تو، تئی برات آ دیمے کمرہ ءَ انت۔ تو بس 20 منٹ ءِ واسطہ روڈا پچ کن، ما تئی براتا تئی مردمان دستا دئیں۔ ڈی سی گوشی، ڈی سی ءَ نالت کہ تئی گپا جاں۔ تو وتی زبان ءِ سر نہ اوشتاتے۔ ما آئی ءِ ہمے شرط ءِ منگا، ہمے واسطہ ما مجبور بوتوں کہ منا گوشی تو اگاں نہ اے کار نہ کو یا اے شرط نہ منے، گڑا ما تئی براتارا یک بلائیں کیسے جناں اور آئی ءَ تئی دیما براں، تو ہچ کت نہ کنے۔ من ہمے ترسا کہ منی براتا دگہ کیسے چیزے مہ جناں، من پمشکا زی ادا روڈ پچ کو۔ اور منا دلا نہ گوشت کہ برو ادا، ما دوشی شپا پورے نے ادا نشتگوں۔ اور بوتا، سرد بوتا، ہمے نپاتگ مستگاں، ادا گونڈو انگریتا، بلے من نشتگوں، لوگا منا ہچ وڑا قرار نہ بی۔ منی برات چور ءَ، دو برات ءَ، یکی دبی ءَ مزدوری کنگا انت، دومی ہم کسانیں نے آئی ءَ چروانی تا ایک اچھا کتا بلوچستان یونیورسٹی ءَ وانگا انت، بوٹنی ڈپارٹمنٹ ءِ یک اسٹوڈنٹ ءِ، ششمی سیمسٹر ءَ سردیاں چھٹی اتکا۔ پدا ہمے ارادہ بیتا کہ من واپس ہمودا رہیں۔ گڑا اے تئی خلاف ءَ پروپیگنڈا کنتے۔ ما، منی ادا دھرنا جاری ہے مرچی تو روچا، تاکہ منی براتا منا نیاری ادا ڈی سی آیا تو ایف سی ہر کسا برتا، ہر کسا گونے منا ادا بدنتی بیارتی، نوں ما پاد کئیں، نوں ما آئی ءِ چوڑی گپ گوش نداری۔ اور ما اے دوئیں بس کہ گوازینتگاں، ایشانی ہمے پاسنجر کہ استاں، برونت بس ءِ سرا، ما روگا اودا دھرنا کنی اور ریلی کنی، احتجاج کنی۔ منی تربت ءَ کواں جاگہ روئے؟ کجام جاگہ روئے نا؟ تربت ءَ روں، تربت۔ تو کواں جاگہ سیدھا؟ پریس کلب، تربت پریس کلب ءَ روں۔ ڈی سی دفتر ءَ دھرنا دیں۔ ہما پاسنجر کہ آہاں کوئٹہ چہ گون بوتگاں، دگہ اے سائیڈ ءَ اور آ گاڑی باقی مردم سوار مباں بساں۔